کیمیاگرف را برای چی حبس کردند؟ بعد من پرسیدم بعد این برآمد інфаркт شد مرد. Рустам перед тобою. اونها از ترس حتی камераها رو نکشته. Директорам шунонданд. کی بود دیرکتور؟ Кстати, номшанаме уам мурд. Так значит, Рустам, это ты? به چشمانی معنی کر. Нахондай. Ҳамуҷа ҳамин гапора меове. ҳамин намефаҳма гапам. با سلام و سپاس شما را به طربخانه بورک دعوت میکنیم. آب و عزت، قدر و قیمت، ناز و نعمت اینجاست. ما غذا را با محبت پخته کردیم که شما بهره بردارید. بورک، مکان خاطره های سبز. تلفن برای فرمایش 99 999 2008. درود. این برنامه از دیگر برنامه ها کلا فرق دارد. بعد این مدت مدیده یک انسان نجیب که در آخر برنامه نامش را حتما میگویم ضمن یک صحبت تلفنی پیشنهاد داد که زمره از هنرمندان برجسته امان را که الکی سالمند شدند به برنامه دعوت کنیم. همین طور هم کردیم. حالا صحبت دو تن از هنرمندان معروف را در یک برنامه پیشکش شما میکنیم. ولی اولا چند سوال را پیش نشر مصاحبه به شما پیشکش میکنم. سوال های بی نهایت مهمند. توجه کنید. آیا میدونستید که کارگردان فیلم رستم و سهراب بریز کیمیاگرف را همراه دیگر مسئولین این فیلم مدت زندانی کرده بودند؟ آیا میدونستید که سیران ایسایوا بر اثر صدمه با اسب تا حال اذیت میکشد؟ آیا میدونستید که هاشم گدا را مفتشان و پروکوروران برای بازجویی دعوت کرده بودند؟ آیا میدونستید که دیرکتور فیلم بعد یک هفته از بازداشتگاه رها شدن فوتید؟ خلاص این و دیگر حقیقت های پرده پوش بعد 53 سال از زبان هاشم گدایف و سیران ایسایوا. جیل، صفت، زیبایی، کم مصرف و اقتدار. من برآمد رو در پیش آینه نیلگون در رادیو چنانه که ارزو خبر دارد ناز نمیبینم. کسی با این حرفای من پسند است یا پسند نیست و اختیارش. لیکن من امروز یک چند سخنی میگویم که پاک و پروردگار 18,000 عالم خدای و خداوندا تا نفس آخرین در روی همه کره زمین یک آدم واخورم و مورم بیارمان. واخوردید؟ اینجا سوال با میان میاد چی؟ ما آدم نمی؟ نه، من هیچ کس رو تحقیر نمی کنم. من آرزو دارم که مرا آدما شنوند، بینند و فهمند. وقتهای آخر با گفتی رو آرزو در رو هاشم گدا نمیگشاید، زن رو نمیگیرد. اکثریت در گازیتا دیوانه اعلان میکنه. سوال با دادر آرزو کدام دیوانه 700 جلد کتاب نوشته است؟ مقایسه کنید. ای خیلی گپ نزنید. امروز آمدی در ایلت آمدی جنگ کردی گفتی که تلفن رو نمیگه دیدی بالکونده بودم. همینه خورا ای ترجمه ولی ما بردار که اکایوشم ما میدونیم انسان خوبه قطعش معامله ناس کنی رنگ ما انسان های. یک پیغمبر گذاشتگی با مسلمانه حضرت نوح همین آدم کتاب های قدیم پیش از میلادی نوشته است. 999 سال عمر دیده است. این راست دروغه، این کار من نه. میگوید که دنیا را چون درک کردی. همین بزرگوار گفته است دنیا به نظر من این چون یک کاروانسرای بوده است. از در درون شدم، از در برون شدم. یک کارسپاندنت نمی ارزو برای خیره
акаёшим ягом гап бизам ман гуфтам намехоҳам гап задан намехоҳам интервю гуфт ай корсоро мекунам маошро наметан барои хотири кӯдакам ягом ду гап гӯ ҳамун гапа як бор иҷозате такрор кунам бинавис гуфтам ошим гадоро дар зиндагӣ набинед ошим гадоро интервюша набинед ошим гадо дар зиндагӣ одами намештагӣ ошим гадоро дар саҳнаи театр бин ошим гадоро дар кино бин ва дар озарбойҷон ба номи ма чашмай фахр кунад ки ҳамин сағираи моай ҳангоми сабти филми рустам ва суҳроб ангушти шумо захм хӯрд. кино тамошобино бисёр чизоро шумо намебинед паси парда коро аст ҳамин дар рӯзи 7 моҳ 5 моҳ машқ мекунед саҳнаҳои ҷанга ҳамин саҳнаи гурдофарид ва ин воқеа дароз аст аз саҳри то бегар шамшер мезанӣ ҳамин гурдофарид дар як кадр бояд шамшер базанад панҷаи ман базад панҷаи ман зад панҷам шикаст кимягаров омад гуфт биё як мачакит кунам дар роҳи саитиба план буд плани кино плана будкам нимрӯза будкам ман панҷаи шикастагиро нишонаш додам кимягаров беҳиш шуда ғалтид чӣ тавр гурдофарид сайран исоева зад шамшер ба назар дасти ман базад вай шамшер 7 килоай вай духтарак медона мара имрӯз нақлат кам одеса бурдан гипс кадан бо пагаш гуфтан ки як моҳ балниса хоб куна духтуро гуфтан мумкин не ман кимягаров гуфтам ки барои салчеш ай турба қате мефуром пага ами ду панҷа қате аз пай мекунам бо сёмка мекунам ба бегара бо тири пайконам задан бо бурданам балниса духтар гуфтан ки гурдофари тири пайкон зад не ин дафъа гурдофари назад як дублба тири оҳанӣ қад задан мара ай шид даромад якта оҳанӣ барои чӣ оҳанӣ бахилӣ шояд махсус ташкил не кардан кимягаров гуфта буд проверяйте все проверка баъди проверка амира касе мемона кӣ мемонад ҳамун каскадеро ба полис муроҷиат не накардед бахилӣ ба милитсия муроҷиат ман накардед дар киноҳо ҳошим гадоев ба милитсия муроҷиат дар накардед киноҳо ман ба дар спектаклҳо чандин покушение шудааст имрӯз намегӯям ба милитсия муроҷиат накардед ин мегӯм ки ин як бор не даҳо бор шуда шумо саволро сарфи назар кардед ба милитсия муроҷиат накардед не чаро ман ҳеҷ гоҳ милитсия муроҷиат намекунам чаро ман амихел одам ман одама ба худо меспорам рӯи абрӯятон захм хӯрд абрӯи мобараш духтагиай то ҳозир ширамай инаиҷа 20 сантиметр инаиҷа биқа сари шохашда 20 метр бурдагиай бубинед ба назари шумо ки дар ин корро ҳамин кард саволи то як саволи зур ҷавоб не як саволи дигар дорам ба назари шумо ки ин корро ташкил кард мумкин нест гуфтан чаро гапҳои паси пардагӣ фақат як ҷумла мегӯям падари ман то берлин рафтагӣ як тир хӯрдагӣ ман 27та ҷарроҳӣ дорам ҳошим рост мегӯяд дар ибтидо ман фикр кардам ки шояд ин як нав хиёлбофиҳои ҳошим гадо бошад аммо вақте ки суҳбати мо атрофи коррупсия пулшӯӣ дуздии молиёт дар филм рафт воқеан бовар кардам зеро инсоне ки даст ба дуздиву ғорат ва ҳамоқат мезанад магар наметавонад ҳунармандро бикушад ё осеб расонад албатта метавонад аммо ҳоло меравем ба суроғи гурдофарид сайрам исоеваи нотакрор ки ҳамбозии ҳошим гадо дар ин филм буд мехоҳам ки ҳардуямон баҳс бикунем ман тоқат карда метавонам ба ин баҳс метавонед атрофи мактаби станиславский мактаби станиславский ин мактаби зиндагӣ дар зери пӯсти персонажи худ аст ин албатта ба саломатиаш таъсир мегузорад агар актер аз рӯи системаи станиславский амал накунад мо дар саҳна ҳунарманди сохтакорро мебинем он чизе ки шумо ҳозир бо як раҳми дил бо як эҳтиёт гап задед ки ҳеҷ мумкин не ки ҳунарманд доим
дар ҳамон ҳолат бошад, вай гирия кунад, ханда кунад, Бале. ҳаёташ бисёр вазнин, албатта мушкилиҳо аз пеш барои вай ҳунарманд. Вай охир бояд ина. ин як навъи суитсид аст. Агар суитсид мешуд, ман мумкин 6 сол дар саҳна кор намекардам ва дар муддати 6 сол 150 то ҷое шояд шумо нақшҳои гуногун, характерҳои гуногун, Чунки- он лаҳзае ки шумо гуфтед ки ҳам гирияю, ҳам хандаю, ҳам фиғону, ҳам доду, ҳама чиз, агар ҳамаи ин чиза эҳсос накунед ва онро набароред ба тамошобин пешкаш накунед, вай тамошобин, ҳозир тамошобини мо ин қадар пешқадам ки ба ҳар як чиз бовар намекунад. вале бубинед шумо худатон зани қавӣ ҳастед, шумо як бонуи қавӣ иродаед ва ҳама сайрам нест, ҳама қавӣ ирода нест. ман фикр мекунам ки то як андоза мактаби станиславский шахсиятро мекушад ва қаҳрамонро зинда мекунад, яъне то муддате. ва аз рӯи мушоҳидаҳои рӯзноманигориам борҳо дидам ки аксар актрисаҳои театрҳо ки пойбанди мактаби станиславский ҳастанд, дар айёми пиронсолӣ каме асаби худро аз даст медиҳанд. таъсираш ҳаст, лекин агар театр як оила бошад, дар театр ҳунармандоне бошад ки паҳлу ба паҳлу истода ҳамкорӣ кунанд ва ҳамдигар ёрдам кунанд, меҳрубонӣ кунанд, дастгирӣ кунанд ва лаҳзаҳои вазнин бо ҳам бошанд, он вақт албатта ба ин сатҳ рафта намерасанд. барои чӣ? Барои он ки ҳаст театрҳое ки чунин ҳунармандонро истифода мебаранду дар пирӣ баъд онҳо лозим намешавад ба саҳна. рӯзе ки ман агар кор накунам, ба театр наоям, ман ҳамон рӯз аллакай бемор. барои он ки театр хонаи асосии ман, баъд хонаи ман. бинобар ин тамоми ҳастии ман ин театр, тамоми нақшҳое ки меофарам, ин театре ки дар он ман бояд ҳамон қаҳрамони асосиро зинда бо тамоми эҳсосот, бо тамоми характере ки навиштааст драматург ва ман ҳамчун ҳунарпеша ба он илова мекунаму, ҷустуҷӯ мекунаму, механдаму, гирия мекунаму, аз худ берун мебарояму, ба ваҷ меояму, дод фиғон мекунам. ин қаҳрамони ман метавонам дар ҳозир ман ҳамто ба камера нигоҳ кунам, гап занам, и ҳамон замон мегардам. агар шумо ман ба ҳозир вазифа дид ки ҳозир дар анимин кадр бояд сайра бисоева гирия кунӣ барои он ки ин фоҷиа аст, ман метавонам ин корро кунам. биёед ман ба шумо вазифа медиҳам. аз реи системаи станиславский. бале, вазифа медиҳам ба дурбине ки аз ин самт шуморо мегирад, қаҳру ғазабро нишон бидиҳед ва дар як лаҳза аз қаҳру ғазаб ба хушҳолӣ бигзаред. ба ман нигар, ба ман, ба чашмони ман нигар. хушҳолӣ ба ман нигарӣ? ба ман менигарӣ? чаро менигарӣ? кани чашмони ту чаро онҳо намедурахшанд? тарс дурахш! тарс ай, ман нигоҳ накун ба ман ин тавр. ман аз чашмони ту метарсам. нигоҳ накун. хоҳиш мекунам. хандаи девонавор. гиря. ай, стоп, фақат гиря не, фақат гиря не. Не, намехоҳам гиря кунед. Не, намехоҳам гиря кунед. аҷоиб лаҳза буд, ба худо, аҷоиб лаҳза буд. аллакай гиря омада, мебиёр. худамро намебахшам. ман мебахшам. шумо хоштед санҷидан, санҷидед. шумо худатон пешкаш кардед, шумо гуфтед ки агар ба ман вазифа бидиҳед, ҳоло баъд аз ин ман дар омади гап гуфтам. ҳаминтавр нест. акун ба журналистҳо дар омади гап нагӯед. ин журналистҳо одамони қадар ба боварӣ нест. ман ҳоло сода ва ҳоло сиру асрори журналистонро узр мехоҳам аз шумо. аҷоиб. не бисёр аҷоиб. ман лаззат бурдам аз ин чиз. барои он ки мехоҳам нақш офаридан
هم ببینید عجب وقتی که با ناله و شیون در صحنه نقش می آفرید بعد آهسته آهسته سالها میگذرند ماها میگذرند این به سلامتی تاثیر نمیرسونه؟ تاثیر میرساند البته تاثیر میرساند نه گفتم که سویتسید است مکتب استانیسلاوسکی هیچ کس باور نمیکنه. زینهار شما در خود کسب خودتون بیمار میشوید بیمار میشوید خیر اکنون این بیماری های موسمی و همین قبیل سیستم استانیسلاوسکی استفاده نمیبرید شما همراه من شما هم درد بودید بله اینا چی گفتم ممکن سویتسید نه ما آدم زنده و گپی همدیگر ما باور میکنیم گوش میکنیم گوش کرده بعد به شما جواب میدیم شما حالتی من به در اومدید حاضر گفتید که با کامera من بازی کنم لیکن به حالتی من در اومده فقط یگانه شما گفتید که گریه نکن گریه میکنم در کار بشه گریه میکنم لیکن نمیخوام گریه کنم منم چشمانم سرخ میشود نمیخواهم بله من نمیخواهم و اصلا گیری علاقه شما کردید زیرا در نفس کشیتان در عضوهای نفستون این گیری علاقه آمد اما پیشگیری کردیم خیریت که پیشگیری کردیم از امتحانی سنجش گذاشتم من از 5 بهای بالاتر هست از 5 اگر بهای بالاتر باشد میگذاشتم تمام دنیا رو به پای شما سلامت باشید بگذارین زیبایی های دنیا رو به پای شما بگذارین لحظه های فراموش شونده برای من Я Рустама найти хочу, чтобы сразиться с ним. Нет! Погоди. Поверь, что вступить в поединок со мной заставлю Рустама я. О, мой родной! Не бойся. Я чувствую равным себя Рустаму. هر رول با یک تا پاکوشنی شدگی من با شاهد دارم доказательство دارم سهراب رو کی میخواست همراه شما ببازد در جای شما کی میخواست سهراب یک شاهد زنده است گردآفرید در لنوبود در رادیو برآمد کرده است 12 سهراب بوده است همینطور بود 12 کاندیداتوره گذشتگی من کنکورس دوئل جیغ زدگی همه اکتورو سهراب با شمشیر با گوشتین با سپورت من بریدگی شاهدو دارم کیها بودند اساتین گروزین هر یک گرود بود آرام خداری همه گرودور گفت که بیا گفتم справка навес я умру не отвечаешь ما گفتم اول подпись میمونم گفت я не поставлю подпись ما گفتم потому что может быть ты умрешь отказ کرد گوشتین گرفتید یک لحظه شگویم نه گوشتین گرفتید با هم یک لحظه شگویم سری ما با کاسکای همین صورت بینی میفهمی من هر روز ایپادروم با 5 ساعت 4 ساعت اسب میدووندم همین بریدگی سورو با گفتم بیا میریم تو سپر میگیری من نایزه میگیریم میزنیم ناس میرد کی بود که نقش یک سهراب رو گروزین باید نامش نمیدونم گرجی بود نمیدونم نامش آها من یکم دوبل بود اسب و غلط بودم امروز دیگر کنکورس تموم شد دیگر هیچ کس نرفت خوب кино با همون وقتی که اشکار ای او میویا کو فهمیدم همین جا судебный прокуратура процесс сар мешава بعد فیلم ما را допрос با جیغ میزنن همارا کیمیاگر و خما کردن برای چی رژیسور خما کردن برای چی؟ دیرکتور پول نیست پول رو خوردند بебо ва таева جیغ نمیزنن مرا جیغ نمیزنن یا همه را جیغ میزنن допрос با مرا جیغ زدن شما چند سوم گرفتید از مرا فیلم جیغ رستم و زدن سهراب؟ یک اکتور یک آدم شدگی 1.5 متر قدش прокурор میگه که همین آدم شما را معلم است بود می ایرا در تاریخ ترکستان تاریخ رستم سهراب یکمی بار میگویم من گفتم این معلم من بود برای چی نه معلم من اعلام میکنید گفت 1.5 سال اویلو گرفته است اویلو коррупция که رشوه کارون ستانی گرفتگی که ошум кадор сороба معلم است دادم فساد من گفتم پاراخوری اکا جان من شما رو یکمین بار میبینم
شما گروه من ما اینا در بیوگرافی من بیوگرافی تو یکمین بار برای خاطر شما نگفتم که در کینو پس پرده با قزیق کارو میشه یک تاش همینه فسادکاری باز میگن که در اتحاد شوروی همین فسادکاری معلم نبود. ما جای اگر آدم فهمد بعد میخنده اگر میفهمدگی آدم بعد ما گفتم تو معلم من بودی ها یا پرواز نگفتم так با کامera بود است تمام аппарат بود است من اوضی میفهمم او وقت نمیفهمم پراکرور بیرون میبرویا بعد چی شد؟ چند قدر میخوای میتیم ای؟ گویی که من معلمت بودم شما چی گفتید؟ همین جواب ما ای خدامی ندارم در کسام یک سوم نداشتم چند بخوای میتونم بگو که من معلمت بودم ما گفتم آقا من شما معلم من نبودید پراکرور در آمد رفت پراکرور همین آدم خود میخزونی گفتم ایپادروم میریم ایپادروم میتیم اسبش میتی من اسب میگم او را نایزه میتی من را نایزه میتی خطیش میزنیم معلم отказ کرد دیگه دفروز در جیغم نزدن گوش کنید یک سوال از فیلم رستم و سهراب چقدر دستمزد پول دادن به شما؟ در تلویزیون گفتم بسیار مشکلای او برو کینوستودیو نریزد چند؟ ممکن نیست گفتن میگویند که خیلی زیاد گرفته بود. همین گوش ارزو با میگویم اما- در اینجا نمیگویم اما میگویند خزینه فیلم خیلی زیاد بوده. اگر من از پشت پول میدویدم این کتابا رو حاضر من خودم نرمال برورده میتونستم کیمیوگرف را برای چی حبس کردند؟ سوال زور داده بعد من پرسیدم بعد این برو اومد اینفارکت شد مرد ایترما برو اومد بعد یک هفته مرد همون عسکری که هایداریو میبیاد کو پروکراتور ما را میپرسه که تگ امودا چی بود میگه ما میدونم چی گفتم ما بالای اسب رفتم تگ اودا چی بود نمیدونم شما با جواب تگ اودا چی بود گفتم من نمیدونم در تگ آنها باید چی می بود؟ آقا گوش کن در سمتا چی نوشتن تگ وایبا 100 گاوا کشتیم میگه پوف کردیم موندیم مرا پرسیدن ما گفتم تگ ورا نمیدونم ما بالای اسب رفتم ما گفتم شما با جواب بعد پرسیدم دویم رژیسور اینفارکت مرد رژیسور یک تا башада گویم Кимягаров Москва поддержка дошт. Москва парда рафт. Омад сари суд ба як гапи зур задаги. Мара нақл кардан, ҳамин гапаш мара қоил кард. Гуфт рафиқ судяҳо. Шумо медонед ки филми Рустам Суроб ҷаҳон ба обрӯи тоҷика бардошт. Шумо медонед ки 20 кило тилло даход овардааст. Ана ҳамин гап хати Кимягаров қама خلاص کردم بعد 2 هفته اینفارکت شد بعد 2 هفته 2 هفته پس باز کی از آن گروه به زندان رفت غیر از کیمیاگرف؟ سمتا را امضا مانده است بله خرجنامه رو با امضا. روسی سمتاش میگن همین رژیسور فیلم پودپیس داره دیرکتورم شنوندن کی بود دیرکتور؟ کستادی نامش نمیدونم اون مرد 3 نفر بعد айқама буромадан як ҳафта паси мурдана ҳарсеш намедонам маҳмуди раҳматиро допрос ба ҷеғ задан надан намедонам бебора 3 каса бояд ҷеғ намезадан бебо ман маҳмуд ҳамаро ҷеғ задан аминора номаша фаромӯш кардам вам яҳудӣ буд помощникаш еврей буд вай мақати рафиқ буд нақл кард ман ба гуфтам борис алишевич жода гуфт за что смета подписал. خزینه فیلم رستم و سهراب 1 میلیون روبل شوروی بوده است. 1 میلیون در حالی که با حساب و کتاب آن زمان 1 روبل شوروی برابر به $1.80 بوده است. اگر با دلار برگردانیم خزینه فیلم با حساب آن زمان 1,800,000 یعنی تقریبا $2 میلیون را در بر میگیرد.
این مقدار مبلغ سر چند کسی را از گروه مأموری و ایجادی خورد. میخوام یادآوری کنیم من این عکس رو دیدم در دیوار استودیو رسامی برنامه طاهر جانویخت، عکس اسب ها، خیلی اسب های زیبا. این اسب ها یادی آن روزها رو نآوردند؟ آوردند. اسب‌هایی که مرا هم به آسمان برداشتند، هم به زمین زدند. هم به زمین زدند. و استادی که مخصوص از گرجستان دعوت شدگی بود، بیراشویلی، با میدان ورزشگاه برآورده 2 ماه با من مشق کرد. بعد وقتی که یاد گرفتم اسبرانی رو، پدرم دیده گفتن که آفرین دخترم. تو میدونی من یک چیز رو گویم، من از اسب فرامده پیر شدم. اسب آدم رو جوان می‌دارد، خامتش رو حفظ می‌دارد و سلامتیش رو خوب می‌دارد. لیکن من خرسند که تو اداره کرده توانستی اسب رو. همون صحنه‌های دشوار رو خودم اجرا می‌کردم و آخر بیبا وطایر گفت که سایرام تو نونی این استادان رو نیمته کردی، برای اون که این کار رو اینها باید اجرا کنند. و اونجا یک جایی هست که اسب رو خیلی با شدت با سرعت می‌دوانید. این خود شما بودید؟ در پهلوی اسب، بعد پهلوی اسب می‌گذاشتم. وقتی که او از سرحد می‌گذاشتم و از قفای من می‌دواندم. یک جو کمی خم می‌شوید. خم می‌شوم. همش خودتون رو می‌بریدم. همون رو خودم اجرا کردم در اسپره. این روزهای آخری نواربرداری بود در اسپره، در کوههای هفرنگ. و در همونجا همون روز اسب من که یک حالت ناگوار بود. بعد من گفتم که امروز اسب من بیمار بریم. که گفتن که نه، بیمار نیست سایران. امروز دشوارترین صحنه، آخرین صحنه که ما به نوار میگیریم با ماشین. این ماشین بسیار با شخص میرود. آخرین یعنی که از سرحد گذشتن برابری اسب. بعد دو تا مشق کردیم که اسبم ناتینج در جایش حرکت کردن. شما حس کردید؟ بعد صدا برآوردم که آنها نشنیدن مرا. بعد همین موتور که گوید و علاقه به مانند اکتورها اسب علاقه تیار میشد. همین کلمه موتور که شنود و علاقه بکور تیار بود. یک بار به شست رفت اسبم و پوچکی راستش و نمیدونم اکنون وای خانی کلاموش بود خانی چی بود تا زانوی همون پوچکش به همون سروخی در آمد. چخوری در آمد رفت و من از بالای از پریده رفتم. پریده رفتم. همون صحنه اونها از ترس حتی کامراها رو نکشته دولت خود نظر به نوار گرفتگی. من دیگر در یاد ندارم لیکن از هوش رفتید؟ از هوش رفتم لیکن بعد گفتن که سایرام ما با چشم خود دیدیم چخیل بای اسب و کله تو زد. یگانه ممکن همون کلاهی که در سر تو بود همون چیز تو را احتیاط کرد. 2 ماه در اسپره خوب رفتم. 2 ماه خیلی در علایدگی بسیار سخت. 1 سال کار کردن نتوانستم در تئاتر. و تمامی عضو بدنم ضرب خوردگی و این بعد معلوم شد این چیزها و یکی از همون ضرب‌ها من این عضو پوچکی راستی من که من در یونی اسب ارتیدگی عضو من پوچکی من یک بار اپراسیون شد. عضو با اپراسیون طلب میکند پوچکم و خیلی اینم انیمه سیستم استانیسلافسکی. بله. سیستم خودکشی. استانیسلافسکی گفته است که искусство требует жертв. ولی به هر صورت هنگامی خیلی رنج کشیدن، عذاب کشیدن هنرمندان، من خیلی میخوام که از گریبان استانیسلافسکی بگیرم.
ببینید زنده نتیجه مکتب استانیسلافسکی زونوی سایرام ایسویوا این زنی برجسته نه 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 زینهور نه سایرام ایسویوا خاراکتر دارد پرینسیپش هست هر یک نقشی که سایرام ایسویوا میگیرد وای باید تا آخر خودش ایجاد کند سازد برای اینکه وای نقش به سایرام ایسویوا باور کرده داده شد بهترین بنابراین بهترین شما گفتید که اسب من یعنی اسب شما یک اسب مقرر بود که با اون اسب رابطه داشتید با اون اسبی که اونها آوردن این اسب چکمورف آوردن وقتی که من مشق میکردم اسب سیاه وقتی مشق دیگر اسب بود و وقتی مشق اسب دیگر بود اسب چکمورف تماما بالای وای اسب تماما به مانند ورزشگران که باید هم خم شده همین خیلی باید رانید اما میخوام قامتم روز کرده شدم بعد خیلی معلوم شود که من به هر حال دختر جوان زیبا بله البته بانو هستم و وقتی که این اسب آوردن این اسب در وقتش در سیرک استفاده می بردند همچون اسب رقاص در صحنه و پیر شده است با نفقه گسیل کردید پاچکایش دردمند شدگی این وقتی که صحنه آخرین فیلم یعنی که اون فاجعه‌ای که وقتی که رستم فرزندش رو میکشد آن همون لحظه در چیل دختران من با وای اسب بیماری لنگی که من با این اسب من مشق نکرده در همون صحنه میایم حتی اگر خیلی اکشمان این سیر و اسرار نمیدونیتون من مجبور شدم در نیمه راه از بالای اسب فرامدن بالای سنگلاق تیز به نزدیک رستم بیایم و خبر رسونم که این پسرت گفته و برای اون که وقتی که با زمین سنگای بسیار کلان بود و رو گشته نتوانست بنابراین من این صحنه رو همین خیلی مجبور شدم من خیلی گردوندم بعد برای سیاسی گفت که سایرام خیر دون این اصلا صحنه مشکل اساس ما ساختیم همین چیزا در وقتش برای اون که همین منظره در کار بود همین زیبایی در کار بود اکنون ما بعد سر روانه میشویم یک ما تو تبابت میکنی من این اسبته و گفتم چخیل من اسب متوبت میکنم در بحر سیاه من این با اسب بالای اسب نشسته تو اونجا هم مشق میکنی هم بدنت باید رنگ لباست شود یعنی سوزد ها استانیسلافسکی با زمین این اسبت باید آبی بحر سیاه یاد داشته است یعنی که معالجه میکنی پوچکی اسبت یک ما در همون بحر سیاه با اسب سفیدم سفیدکم ما مشق کردیم معالجه کردیم نقش شد وای اسب و بعد سیومکه رو دادیم در اسکانینووا در ادسا یعنی بعضی صحنه های فیلم رستم و سهراب در ادسا ثبت شدن ها در ادسا در همون قلعه سفید در قلعه تاریخی جاهایی که آنها انتخاب میکردن دکوراسیون نبود در اونجا در چیزهای اصیل بودن بله چیزهای تاریخی بعد عجیبش این که وقتی که فیلم رو به مسکو بردن پریمیره شد مردم فکر کرده است که اینقدر رنگ استفاده بردیان در رفت نوار برداری گفتن که چقدر شما رنگ استفاده بردید برای اون که کوه سرخ کنید سیاه کنید کبود کنید زرد کنید سبز کنید بعد گفتن که کدام رنگ شما چه گفته استفاده این کوه های افسانوی شهر اصفهان رنگ های طبیعی هرچند خزینه فیلم خیلی کلان بود اما فایده آن در قیاس با خرجش بیشتر بوده است میگوید هاشم کدویف فایده فیلم رستم و سهراب را حتی با وزن طلا برکشیده شرح دادند به هر حال این شاهکاری سینمایی ماجراهای زیادی را به بار آورد و نیرنگ های زمره از دزدان و فریبگران را فاش کرد
Попалась? Теперь не уйдешь ты. Войны тебе искать с этим ликом луны. Добычи такой не ловил я досель. Не вырвешься. برای چی نمیخواهید بگویید که از فیلم رستم و سهراب چقدر مبلغ گرفتید؟ همین آرزو جان ممکنه بعد کامیرا گویم خودت با اگر ممکن باشد مایلش. بعض یا میرنجند آره. من یک خوجا حافظ یک گپی دوست داشتم گویم مرحمت. وقتی که پیر بزرگوار از دنیا میگذرد هزاران آدم مشکل در پس پیش مردن انتظارند که خواجه حافظ چه میگوید. هزاران اون وقت میکروفون نبود، رادیو نبود، میپرسند که آخری سخن این بزرگوار را بشنویم چی میگه. همین را بدونه خرسند میشم، ندونه توکل به خدا. چشمش را میکشوید و میگه برادرها همه خصلت های نقض مرا گفتید، یک خصلت خوبی دوست داشته مرا نگفتید. هم هزاران آدم منتظر که چی میگوید. من مردم آزاری نکردم. این سخن را با آرزو برای چی میگویم؟ شما سوال میدید که من آزار میدهم. من نمیخوام مورچه رو آزار دادن. بله و میگذاریم شما رو هم نمیخوام آزار دادن. بله ما هم نمیخوایم شما رو آزار بدهیم، ولی چون این گونه امکانیت، این گونه میتوانی شانس بلندتر گوی من پیر شدم. دیدن شما خیلی دشوار است برای ژورنالیستان. شما رو هر روز نمیشود دیده. نمیشود. بله ما میدونیم، همه میدونند که شما تنها زندگی میکنید. تنها؟ بله تنها زندگی میکنید. موضوع میپرسه که چرا زن نمیگیری؟ نه میپرسم که چرا زن نمیگیرید، میپرسم که چرا از زنتون جدا شدید. آرزو جان میخوام راجع در به خاکای بانو پادمورم میخوام راجع به بانو گلندام حرف بزنم. شما روسی را نقد میدونید؟ بله مرا بگو که سوالهای پروکاسیونی نتید. هیچ وقت درباره مرده گپی نگنده نگو. از اویلا جدا شدن سوالها را کارسپاندنتون نتیتون. چرا؟ Я не считаю, это не этично, не اشتباه культурно. میکنید. شما آدم آزار میتید. نه، این بیوگرافی این به زبان شماست. روسی اینتیم نمیگویم. پس چرا بیوگرافی شما رو چگونه من می‌سازید؟ از زمین تا آسمان من با فیلم در عمرم آخرین اینترویو. در خانه با کتاب ها تنها زندگی میکنید. این چی زندگی است؟ بفهمونید برای ما. بعد همه اینترویو تا مردنم ما دیگه اینترویو نمیتیم. سوالای پروکاسیون نمیتی. آرزو چیزایی است که فقط باید خدا داند. چی مثلا؟ نمیگم. با خدا چی تو میگویید؟ مسلمانی باید یکم علم سواد داری. بله. در مسلمانی نوشته است یک دستت نقضی کرد این دستت نبیند، اگر بیند بریدن در کار. چرا شما فریاد میکشید؟ شما مسلمانی با اطاعت میکنید یا نه؟ تو نقل نیکی کو ان دریا پرتا نقل همین نقل تو میدونی یا نه؟ میدونم. نمیدونی. نام دریا چی بود؟ دجله. молодец قند تبزد. در عمرم یک آدم واخوردم که یک سوال مرا جواب داد تونست. در بغداد دریای دجله بوده است. یک آدم پدر و مادرش وصیت کرده است. بچه‌م نان پخته یک نون دریا بپرتو. شما با فشار از من میپرسید که از مسلمانی آگاه هم یا نه. شما خودتون آگاه هستید از مسلمانی؟ من در این دنیا به عقل ترین، نادان ترین، به سواد ترین آدمم. سوالی همه سوالات به جواب. نه حضور از من پرسیدید که من از مسلمانی آگاه هستی یا نه. همین این سوال من سوال به شما با من پیشکش جواب نمیدهم. پروکورور را به خاطر میاری. نه تو چرا این مرا کار میگویی؟ پلاچوی دوره قدیم به خاطر میاری. چرا؟ سو страшный корреспондент تو. من با خدا گفتگو دارم با آفتاب. چی میگویید؟ نمیگویم. چرا؟ در کتابایم می نویسم. در کتاب چی نوشتید؟ راجع به خدا و راجع به آفتاب. من امروز 2 ساعت در راست آفتاب بودم. چی گفتید به آفتاب؟ این ماده معقول.
доим бо офтоб ва худо гуфтугӯ мекунем? он чизое ки мо бо офтоб бо худо ҳарф мезанем бандаи хоки набояд донад. чаро мумкин нест. кӣ гуфти мумкин нест? ина баъди мурдани мо мефаҳмед. дар китобҳоям ҷӯед. чиро биҷӯем? ту китоби ҳазрати мусо навиштагӣ маро хондай нахондай нахондай ҳамуҷа ҳамин гапҳоро меове ҳамаш ҳамуҷа навиштагиай ҳазрати исош киай ҳамун китобҳои манба ҳаминоро меовиҷовад. ҳоло мо роҷеъ ба ҳошим гадо ҳарф мезанем. ҳошим гадо дар корреспондентҳо ин хел сергап орзу барем якум бор мебинам та айма гузаронде агар чемпионат шавад орзу 2-0 ҳошим гадоро бурид. биёед як саволи дигар пешкаш мекунам, ин мавзӯъро иваз мекунем. савол ин ки намехоҳам дар бораи ҳазрати мусо ва ҳазрати исо ҳарф бизанем. ман мехоҳам ки роҷеъ ба робитаи шумо бо худо бо худо ва офтоб гуфтугӯ мекунед. чӣ мегӯед? ҳамин намефаҳма гапам. ба ҳар ҳолу ҳаво дар таърихи синамои тоҷик чунин як филм бо чунин хазина, бо чунин шаҳомат, бо чунин азамат ва шукӯҳ дигар сабту таҳия нашуд. то ҳол ин филм аз ҳар лиҳоз дар ҷои аввал аст. 53 сол гузашт, аммо дар ин поя, дар ин сатҳ синамои тоҷик аслан ягон филме надорад ки бо ин филм рақобат карда тавонад. ҳунармандони ин филм ҳоло ба пирӣ расиданд ва ҳошим гадо бо сайрам исоева аз ноёбтарин ганҷинаҳои ҳунаранд ки то ҳол мо метавонем онҳоро бубинем, бишнавем ва нозашонро бардорем. И будешь опять ты в этих руках трепетать и рыдать. Нет, видно, меня не сулил тебе рок. Ты лучше бы, Витязь, себя поберег. زادگاه شما محله شاه منصور شهر دوشنبه است. ها از کجا فهمیدید شما؟ من میدانم، من حالنامه شما رو خواندم. همین خیلی من در دوشنبه در شاه منصور تولد شدم. اما خوجند را دوست داشتید؟ نه روچی میخواستم. ما به شرط حتی اومدیم که با رخصت وزارت فرهنگ 2 سال در این تئاتر خدمت میکنیم. بعد میگذاریم به تئاتر لوتی. یعنی که اون ارزویی که ما اپخار داشتیم در یک تئاتر هنرنمایی کردن، ارزوی ما جامعه عمل نپوشید. برای اون که شوهرم رو رحمت اسلام سلام فرود در این تئاتر داشتند همون زمان به خواندن فرستادند با کورس رژیسوری تا که اون کس در این تئاتر سر رژیسور شوند. اون وقت وزیر فرهنگ مهربان نظر بودند. بله. و در اومده عریضه هم نوشتیم که ما از 2 سال زیاد قریب 4 سال کار کردیم. ما باید رویم بیاییم به مرکز. دیکتر گفتن که اگر آنها روند از تئاتر حسابی که تمام کورسی که پرنه ما 20 کس بودیم 13 کس روانه شد به تئاتر کمال خوجندی 7 کس به تئاتر پومیری ها فرستادن به خوراک. بعد گفتم آنها هم میروند تئاتر بعد بستن روزی. اولتیماتوم. Это был ультиматум, да. لیکن ما این اولتیماتوم از طرف کی بود؟ اولتیماتوم راهبر تئاتر؟ ممکن از طرف راهبری تئاتر بود، لیکن این اولتیماتوم من فکر میکنم که این اولتیماتوم نه، آنها نمیخواستن ما را پراکنده کردن. برای اون که پیش از ما گیتیز 2 سال طاقت کرده نتوانستند رفتند. بعد ما رو دعوت کردند با رخصت وزارت فرهنگ بسیار نفت پیشواز گرفتند. بسیار اما چرا طاقت نکردند؟ طاقت نکردند برای اون که این خط کنندگان مخصوص برای تئاتر اکادمیکی تیار کرده بودند در مسکو. ما هم چنین دیپلم داریم، اکتوری تئاتر دراما و سینما. اما گفتید اونها طاقت نکردند، شاید شرایط خوب نبود که طاقت نکردند. چرا طاقت نکردند؟ ممکن شرایط، ممکن چی بود این رو. اما شما نیز در همان شرایط بودید، شما طاقت کردید. ما طاقت کردیم. برای چی؟ کلمه بیزیب طاقت کردیم؟ نه، بسیار کلمه بیزیب. وقتی که ما کار دیپلمی رو آوردیم به این تئاتر، اینقدر مراد مهربانی یک صمیمی پیشواز گرفتن گویا که ما اونها رو 100 سال میشناسیم. ما در حیرت بودیم و گفتن که خوب میشد اگر شما به این تئاتر می آمدید. ما البته اول در مهمانخانه، بعد خانه دادن به جوانها، دستگیری کردن
маошамона бардоштан барои он ки статуси театри масака мусиқӣ аллакай категория баланд мешавад ва маошаш ҳам зиёд мешавад. хулоса ҳамин ки мо мондем барои чӣ? барои он ки дар ҳақиқат ман ҳозир театра як оила мегӯям. аммо ҳоло метавонед театри Камоли Хуҷандиро ба дигар театр иваз кунед дар ҳамин син? ман метавонистам дар ҳар як театр кор кунам, ҳам дар театри русӣ, ҳам дар театри академикӣ, дар ҳар як театр. лекин ман хиёнат накардам ба ин театр. чаро? намехостам хиёнат кардан. ва театри мо масака мусиқӣ, оркестр дорад, балет дорад, ки шумо метавонед санъати худро ҳам дар рақс санҷид, ҳам дар навозиш, ҳам дар хониш. ман аз гуфтаҳои шумо пай бурдам ки шумо театри Камоли Хуҷандиро хеле дӯст доштед. дӯст доштам. агар дар ин барнома ман як интрига биандозам, канӣ дар ҳамин барнома интригаи ман чунин хоҳад шуд. шумо умуман журналисти интрига. бале, интригаи ман чунин хоҳад шуд. Сайрам Исоеваи нотакрор ҳунарманди мардумӣ боз як ошиқи дигар доштааст. як донем, як фаҳмем ки бинасбат Театр. театр театр. агар Сайрам ошиқи театр аст, ҳошим ҳамдами танҳоӣ. маълум аст ки ҳошим танҳоиро дӯст медорад. бо ин танҳоӣ мисле ки аҳд баставу одат кардааст. ба ҳар як савол дуруст ҷавоб медиҳад. саволҳо оромишашро барҳам мезананд. фарёд мекашад, дод мезанад, ҳатто гоҳе механдад ва шӯхӣ ҳам мекунад. хуб, дигар ҳошим аст. мегузарем ба намуди зоҳирии шумо. қадди шумо чанд аст? ҳаве хайрат напурсиде ки чанд кило вазн доред. дар умрум орзу якумин бор хандидам. табассуми маро бар халқи тоҷик кушодетон. саломат бошед. ҳамин хайрат табассум кунед, дигар мешавад. напурсиде ки як бародари нағзи пайдо кардаги ман пурс размери костюма чандай, китфо чандай, по чандай. Вазнат. ҳамин мобайни саволша яке гуфт ки вазн чанд килое? нӯе тавуш. худо дар нума дора акай орзу. И чӣ маъни дора? гуфт айрӯи ғавсит размерта мефаҳма. орзу фаҳмондам. хайр, қадатон чанд сантиметр, чанд метр? закрузач намекунед бачаам. қадатон чӣ қадар аст? дарозии қадатон? таги 2 метр. ҳамин 2 сантиметр ё 3 сантиметр намерасад. ҳамин орзу ту ба як савол. ҳамин қади ма ба ту чӣ кор доре? вай барои костюм пурсид. вай барои обу пурсид. ту чӣ кор доре? ӯ ҳақ дорад барои мана сар либос кардан. ту чӣ дар кор вазни ман? орзу не ту да ҳамин хайрат напурсиде кило. ман барои чӣ қадди шуморо пурсидам? чунки дар ҳолнома ва биографияи ҳунармандони маъруфи ҷаҳонӣ қадашон, ранги чашмашон, вазнашон ёро ҳамаш ман ҳаст. намедонам. ҳамаш ҳаст. аммо бубинед, ҳоло ман мехоҳам дар бораи зиндагии имрӯзаи шумо бипурсам ки чӣ мехӯред, чӣ мепӯшед, чӣ кор мекунед, кӣ ба шумо кӯмак мекунад? ин чизҳоро барои мо бигӯед. зиндагии имрӯзаи Ҳошим Гадое ки бузург аст. шарҳ бидиҳед. орзу дар хокҳои подсадқа як илтимос дорам. агар хоҳед ки ман наранҷам, саволтия бас кун. дар умрам ихел корреспондент якум бор вомехӯрам. саволи ман ҳамин, имрӯз чӣ гуна зиндагӣ доред? чӣ рӯзу рӯзгор доред? рост бигӯм ё дурӯғ? рост. сагона шарҳ бидиҳед. чӣ хел? чӣ тавр? намегӯям. ҳамин ҷавоб барои одами баақл бас нест. артист халқи сер мепурсад орзу ола чи аст? гуфтам сагона. кӯча ба гадоика китоб мефурӯшам. ҳамин олай чӣ шудааст нашудааст бигӯ зинукша бигира. охирин савол ҳартон тиед. як саволи дигар. чаро омӯзгориро тарк кардед? чира? омӯзгорӣ дар донишкадаи санъат дарс медодед? саволҳои бисёр провокатсионе метиҳад.
در اینستیتوت صنعت شدیور موندم مقاله رو میگیری میخونی نخوندای چرا درباره روغن موندم همه اسپکتاکل رو در یک سال در گازیتو برآمدم اینستیتوت صنعت تاگی 50 اسپکتاکل موندگی هر اسپکتاکل شدیور میمونم بعد شدیور سرم میکنم تو مجبور میکنی که ما دروغ اثر کنم ما دروغ با ماسترم همین قدر میتونم دروغ بگم تو مجبور میکنی که دروغ گویی چی مجبور کردم که دروغ بگوید تو من مجبور نکردم. میکنی پرووکاسیون سوال میتی چی سوال مثلا در من مورد مثلا- زندگیتون حرف زدن نمیخواد در مثلا مورد ایجادیاتون حرف زدن یک نمیخواد تک پرووکاسیون سوالای کارسپاندنت رو بگم مرحمت در تئاتر لوتی یک کارسپاندنت از اولای میپرسد با شوهرت خوب خیز داشتی از کی میپرسد از اولای جدا شدگی ما پرسیده است آها با شوهرت خوب خیز داشتیم آیا امی خیلی ممکنه نیا نام دارد فامیلا دارد نامش میگویم گوشت با همین امی خیلی کارسپاندنت نشو از دن چی با جدا شده من این خیلی سوال رو ناز نمیبینم من هیچ کو نمیخوام آدم گنده کردن تو همین خیلی کارسپاندنت که 8 بار باید خستم من میرفتم تو امروز دیدی در هر دو جنجال با دو پرواده گولی تو هم گولی پرواده ما گولی مامو جان پرواده ایزالینو بود تو همین خیل چخیل بگم همین چخیل بگم بچه ها ما رو بفهمن орзу интимный вопрос в общественном месте спросить нельзя детей обижают они у меня внуки есть چند تا نبیره دارید 7-8 نو там набира дорам چند فرزند دارید ҳамуно одамои калон چند فرزند دارید 2 духтар дорам якташ номаш суля номи суляро ман мондам بسیار نمیده барое ки дунё ба сул шавад دویومش дуюма хеш табори оила мондагӣ номи модаршона мондаанд چی ба уруси павлин ба торики товус اوه چی کارن دخترها духтари майдам роддомба кор мекунад духтари калон полковник таможа بهترین ино орзу доштан актриса шудан ман намондам ман актер духтарои ма дар институт дар мактабҳо конкурси баромадӣ якумҷо мегирифтанд ман намондам دخترها نمود ظاهریشون با کی مانند است با مادرشون یا با شما ин савола гӯшат ба мегӯям سوال عادی است نه سوال тӯба гӯшат ба мегӯям سوال баъд اغوا мерем انگیزانه хонашон ба نیست муқоиса мекунем رابطه با فرزندان چگونه است میبینید با یکدیگر وام میخورید меоянд хабар мегиранд خبر میگیرند бале اکنون در باره نبیره ها گپ بزنید набераҳо якташ москва хон шудааст таможниба як набера ягар таможниба кор кардааст набераҳои дигар мактабхонаи майдаанд از بین نبیره ها یگان کس هنری بابایشان رو کسب بابایشان رو انتخاب نکرد вақти холӣ ёбанд хабар мегиранд کسب شما رو یگان کس از نبیره ها انتخاب نکرد ман намехоҳам касби мо бараванд چرا ин касб дар тоҷикистон қадр надорад ин касб дар голливуд қадр дорад дар болливуд қадр дорад ин хел актёрҳо дар америка кадр дорад самолот дорад ҳазор шоҳона зиндагӣ дорад چرا این طور است ин савол беҷавоб мемонад چرا мумкин нест چیکار کنیم که بهتر شود وضعیت با فکر شما барои ин кор орзу дурӯғ нагӯяд маро дар телевизору фейсбук мезанед то мегӯяд ки дар кӯча китоб мефурӯшад народни артисер шумо ба халқ ба ман муроҷиат як гап мегӯям деҳқон картошка мебурорад пиёз мебурорад ҳамин деҳқон буроварда дар бозор картошка пиёзша мефурӯшад қонуни тоҷикистон ба чиз хиёнат кард ин китоба ман менависам ва барои дигараша баровардан кӯчаба пуровардам чаро маро танқид мекунед ки ошимгаду дар кӯчаба дастгирӣ кунед ман дигар кӯчаба китоб нафурӯшам орзуҷон аз шумо як хоҳиш дорам дафъаи дигар ба ман назди ман интервюгирӣ омадӣ аз замин то осмон илтимос дар кисат як 6 ҳафта
флакони валерьянка гир. چرا؟ Таблетка не. барои ҳар 15 минут ман бояд як флакон валерьянка хӯрам. бисёр бо шумо гуфтугӯ кардан ман ба мушкил. барои чӣ Ман узр мехоҳам аз шумо. ина бо гӯшат ба мегӯям, саволҳои мушкил метиҳӣ. بخشش. ба ман он саволҳо дигар одам мебуд, ман хеста мерафтам. عذر میخواهم. амин орзу ҳамин дараҷа эҳтиромат баланд аст. саволҳо бисёр мушкиланд. масалан саволҳо дар бораи фарзандоди имрӯз дар хона фикр кун ва ё мешунавад меранҷад. چرا ما بد نگفتیم خود دربارشون؟ بد نگفتیم. гапҳое аст мумкин мегуфтам. ما یادشون کردیم. фақат якта фалсафат فقط мегӯям. سخن خوب як گفتید фалсафат دربارش. мегӯям. муносибати фарзанду падару модар 5000 сол боз ҳал нашудааст. ба воситаи фалсафа метавонам ҷавоб диҳам. ба тамоми аҳли ҷамъият ба орзу ба ҳаматон муроҷиат карда аз дунёи ошумкадо як гапи ростон мегӯям. шуморо худо ба ғайр аз ҳайвон ақл додагӣ. шинед, маслиҳат кунед, сулҳ бандед. дар тамоми планетаи кураи замин ман аз умуни кӯдаким то ҳозир ҷанга бад мебинам. ман тарафдори сулҳам. ман мехоҳам ки кураи замин худованде карим як бор моро умр метиҳад, ҳамин умра дар умру осоиштагӣ гузаронем. ман одами сулҳхоҳ ва духтарам сулҳера номаша сулҳ мондам. این برنامه و چند برنامه دیگری با خواهش یک انسان آبرومند، دوست ما و شما، مرد هنرپرور، وطن دوست و عاقل و دانا، عبدالرحیم باباجانوف تهیه و نشر شد. سپاس زیاد رحیم جان، شما واقعا با این لایحه که لایحه آرزوها نامش گذاشتید دل اهل هنر را شاد کردید. لایحه آرزوها این تماما قصه دیگر است که شاید بعدها یگان فیلم مستند بسازم و پیشکش شما بکنم. خوش باشید. این چی کلمه است؟ از کدام زبان آمده است؟ اینجا چی معنی دارد؟ با همه سوال ها از واژه جو نقطه جی جواب پیدا کنید.